بسم الله الرحمٰن الرحيم سر ڏهر داستان ٽيو ڌڻي سو واريين واء جو ميڙائو سڄڻي وهين واٽ مٿان هينئڙي آسر نه لهي ڌڻي سو واريين واء اي الله سائين اهڙي ڪا هوا لڳاء جو ميڙائو سڄڻي جنهن ۾ سڄڻ دوست جيڪو آهي سو وري ملي پئون وهين واٽ مٿان اها جيڪا شاهوڪاري واري واٽ جيڪو اسان رستو ڏٺو هو انهي منجهان هينئڙي آسر نه لهي دل آسرو کڻي ئي نٿي، ڇو جو اسين جڏهن گڏ هئاسون تڏهن جيڪا اسان خوشحالي ڏٺي ته انهيء لاء الله سائين وري ڪو اهڙو واهه واهه جو اسين وري پاڻ ۾ ڀائر دوست هڪ ٿي وڃون. اڄ پڻ اڱڻ ڪيرڻان، آسر لڳي سوريان، ڏونگر ڏينهن لڳان، مان ور ڪن سپرين. اڄ پڻ اڱڻ ڪيڻان، آسر لڳي سوريان، اڄ به انهن اڱڻ انهن جي آسري تي سوريان پئي، ٻوهاريان پئي. ڏونگر ڏينهن لڳان، هنن کي جبل ۾ ڏينهن لڳي ويا، مان ور ڪن سپرين، من محبوب واپسي ڪن. مان ور ڪن سپرين، ڏونگر لڳن ڏينهن، ڪيس نماڻي نينهن، آيل ٻاروچن جي. مان ور ڪن سپرين، من محبوب ور ڪن واپسي ڪن. ڏونگر لڳن ڏينهن، جبل ۾ هنن کي الاهي ڏينهن لڳي ويا آهن. ڪيس نماڻي نينهن، ان عشق عاجز ڪري وڌو آهي، آيل ٻروچن جي، اي منهنجي ماء انهن ٻروچن جي. نيڻ نهاريا مون ڪيا، مٿي واٽڙين، ايندا مان پسن، مٿان سڳر سپرين. نيڻ نهاريا مون ڪيا، منهنجون اکيون جيڪي آهن سي واجهائين پيون، مٿي واٽڙن، انهن رستن تي، ايندا مان پسن، من ايندا ڏسن، مٿان سڳر سپرين، ته انهي رستي تان منهنجا محبوب اچن پيا. نيڻ نهاريا مون ڪيا، ڪيچن ڪارڻ ڪال، ايندا پسن شال، اوٺي آريء ڄام جا. نيڻ نهاريا مون ڪيا، مون اکين کي اکيون منهنجون نهارين پيون، ڪيچن ڪارڻ ڪال، ڪالهه کان وٺي انهن ڪيچن جي لاء، ايندا پسن شال، اوٺي آريء ڄام جا. من انهي آريء ڄام جا، اوٺيء جت، ايندا ڏسن شل. نيڻ نهارا مون ڪيا، اوٺين ڪارڻ اڄ، پنهون ڄام پهج، ته لاهيون اڃ اکين کي. نيڻ نهارا مون ڪيا، اوٺين ڪارڻ اڄ، اڄ به اوٺين جي لاء منهنجا نيڻ جيڪي آهن سي نهارين پيا. پنهون ڄام پهج، اي پنهون ڄام پهج پرچ، ته لاهيون اڃ اکين کي، ته هي اکين جي جيڪا پياس آهي اها لاهيون ختم ڪريون. نيڻ جي نهارين، سي اڄ نه اوٺي آيا، هنجون نه وسائين، پاڻي پنهونء ڄام ري. نيڻ جي نهارين، سي اڄ نه اوٺي آيا، اهي جت، جن جي لاء منهنجي نيڻن نهاريو پيو، سي اڄ به نه آيا، هنجون نه وسائين، پاڻي پنهونء ڄام ري. هي پنهون ڄام ري يا ڄام کان سواء يا انهي جي لاء خامخواه جيڪو آهي سو هنجون ڪونه وسائينديون آهن، منهنجون اکيون. نيڻ نهاري منهنجا روئي ٿيا رت، پنهون پنهونء هوء پهت، پاري نيڻ پاڻ سين. نيڻ نهاري منهنجا روئي ٿيا رت، منهنجون اکيون نهاري انهن جي لاء انتظار ۾ روئي روئي رت ٿي ويون آهن. پنهونء هوء پهت، اي پنهون اهو دستور اٿئي، پاري نيڻ پاڻ سين، هيء ٻانهيء کي پنهنجو پاڻ سان وٺي وڃڻ. نيڻ نهاري منهنجا روئي رت ٿيا، جي هٿان هوت ويا، سي اچڻ ته آجي ٿيان. نيڻ نهاري منهنجا روئي رت ٿيا، منهنجا نيڻ انتظار ڪري روئي رت ٿي ويا آهن. جي هٿان هوت ويا، جيڪي منهنجي هٿن منجهان اهي ٻروچ ويا آهن، سي اچن ته آجي ٿيان، اهي هوند اچي وڃن ته آئون سورن کان آزاد ٿي وڃان. نيڻ نهاري منهنجا رت ٿيا روئي، ڏکن جي ڏوئي آهي هٿ اسونهين جي. نيڻ نهاري منهنجا رت ٿيا روئي، منهنجون اکيون روئي روئي انتظار ڪري رت ٿي ويون آهن. ڏکن جي ڏوئي اهي سورن جي معنيٰ ڪني جيڪا آهي ان جي ڪفگير جي جيڪا ڏوئي، ڏوئي معنيٰ ڪفگير، آهي هٿ اسونهن جي اها آهي اڻ واقف جي هٿ ۾. مديني جا مير سڻ منهنجا سڻ سندا مون سڏڙا، جي سرڻ تنهنجي سير سي پار لنگهائي پهيئڙا. مديني جا مير، اي مديني جا سردار، سڻ سندا مون سڏڙا، اي منهنجا سڏ ٻڌ. جي سرڻ تنهنجي سير، جي پناهه ۾ تنهنجي ۾، سير ۾ معنيٰ تنهنجي ڏڍ تي، آسري تي، سي پار لنگهائي پهيئڙا، اهي مسافرن کي هن ڀر اڪار. مديني جا ڄام، سڻ منهنجا سڏڙا، ننڍا وڏا امتي، اوڀاهينء ابهام. سرڻ تنهنجي سام، پار لنگهائينء پهيئڙا. مديني جا ڄام، اي مديني جا سردار، سڻ منهنجا سڏڙا، هي منهنجون آهون دانهون ٻڌ. ننڍا وڏا امتي، اوڀاهينء آڀام. هي ننڍا وڏا جيڪي تنهنجا امتي آهن، اهي اوڀاهين، انهن کي آزاد ڪرين، آڀام، اي اولا ٻولا ڀالا. سرڻ تنهنجي سام، جيڪي تنهنجي پناهه ۾ آهن، پار لنگهائين پهيئڙا، انهن کي هن ڀار اڪار، اهي جيڪي پانڌيئڙا آهن. مديني جا گهوٽ، سڻ منهنجا سڏڙا، اجهي تنهنجي اوٽ، پار لنگهائين پهيئڙا. مديني جا گهوٽ، اي مديني جا جوان، سڻ منهنجا سڏڙا، هي منهنجون دانهون ٻڌ. اجهي تنهنجي اوٽ، تنهنجي ئي پناهه ۾، پار لنگهائين پهيئڙا، هنن پنڌڙين کي پار اڪار. مديني جا گهوٽ، سڻ منهنجا سڏڙا، ڪر محمد موٽ، عاصي تنهنجي آسري. مديني جا گهوٽ، سڻ منهنجا سڏڙا، اي مديني جا جوان، هي منهنجا سڏ ٻڌ. ڪر محمد موٽ، اي محمد موٽ ڪر، مون تي واپسي ڪر، مهرباني ڪر، عاصي تنهنجي آسري، اسين گنهگار تنهنجي ئي آسري آهيون. مديني جا شير، سڻ منهنجا سڏڙا، ڀر مبارڪ پير، عاصي تنهنجي آسري. مديني جا شير، اي مديني جا بهادر، سڻ منهنجا سڏڙا، هي منهنجا سڏ ٻڌ، ڀر مبارڪ پير، اي پنهنجا مبارڪ پير وڌاء، عاصي تنهنجي آسري، اسين گنهگار تنهنجي ئي آسري آهيون. مديني جا شاهه، سڻ منهنجا سڏڙا، ڪارڻ لڳ الله، سگهو رسج سيگهه ۾. مديني جا شاهه، اي مديني جا بادشاهه، سڻ منهنجا سڏڙا، ڪارڻ لڳ الله، الله جي واسطي، سگهو رسج سيگهه ۾، جلديء ۾ هتي مون کي اچي رس، منهنجي مدد ڪر. مديني جا ڌڻي، سڻ منهنجا سڏڙا، تنهنجي آهي تڻي، ٻي ڪنڌي ساريان ڪانه ڪا. مديني جا ڌڻي، اي مديني جا مالڪ، سڻ منهنجا سڏڙا، اي منهنجا سڏ ٻڌ، تنهنجي آهي تڻي، تو ۾ ئي تاڻ آهي، ٻي ڪنڌي ساريان ڪانه ڪا، ٻي ڪا بچاء سنڀالين ڪانه ٿي. مديني جا ڌڻي، سڻ منهنجا سڏڙا، خطائون کڻي، ڏٺا ڏوهه بخشين. مديني جا ڌڻي، اي مديني جا سائين، سڻ منهنجا سڏڙا، اي منهنجا عرض ٻڌ، خطائون کڻي، هي ڏوهه کڻي، خطائون کڻي، ڏٺا ڏوهه بخشين، هي منهنجا خطائون کڻي معنيٰ خطائون منهنجون بخش ڪر، ڏٺا پڌرا ڏوهه بخشين، اهي جيڪي پڌرا ظاهر ظهور ڏوهه آهن اهي مون کي معاف ڪر. جتي ٿيندا پڌرا وعدا ۽ وعيد، سڻج سڏ سعيد، لله لڳ لطيف جا. جتي ٿيندا پڌرا، جتي اهي ظاهر ٿيندا وعدا ۽ وعيد، جيڪي چڱن ڪمن جي ثوابن جا انجام، اقرار، وعدا، ۽ وعيد، جيڪي وري گناهن جا جون جيڪي سزائون آهن انهن جا دڙڪا. سڻج سڏ سيد، اي سيد، اي سعادت وارا، منهنجا سڏ، منهنجون دانهون ٻڌ، لله لڳ لطيف جا، الله جي واسطي هن لطيف جا. وهه مديني مڱڻا اکيون پير ڪري، سنت سر ڌري، چمج چانئٺ رسول جي. وهه مديني مڱڻا، اي سوالي، مديني وڃ، اکيون پير ڀري، اکيون پير ڪري، معنيٰ پنهنجون اکيون پير ڪري معنيٰ محبت سان، ادب سان، سنت سر ڌري، پنهنجو سر سنت ۾ ڌري معنيٰ ڀيٽا ۾ ڏئي، چمج چانئٺ رسول جي، روضي جي در جي چانئٺ چم معنيٰ تعظيم ڪر. مرڪيو مدينو، ڀڳا ڪوٽ ڪفار جا، ڪفر ٿيو هيڻو، وڌيو دين رسول جو. مرڪيو مدينو، هاڻ مدينو جيڪو آهي سو خوش ٿيو آهي. ڀڳا ڪوٽ ڪفار جا، ظلم جا ڪوٽ جيڪي آهن سي ڀڄي پيا. ڪفر ٿيو هيڻو، ظلم ڪمزور ٿيو، وڌيو دين رسول جو، رسول جي دين جي طاقت وڌي. وائي پلئه لڳي آهيان، مون کي ڇپر تان ڇڏي جا ٻاروچا. پلئه لڳي آهيان، آئون تنهنجي دامن جهليو اٿم، مون کي ڇپر تان نه ڇڏي جا ٻروچا، اي ٻروچ مون کي هن جبل ۾ ڇڏي نه وڃجان. پنهون منهنجو آسين ۽ ساٿ سلامت نيجا، منهنجو پنهون توهان سان گڏ آهي ۽ ساٿ سلامت نيجا، اهو قافلو جيڪو آهي ساٿين کي پنهنجو سلامتيء سان وٺي وڃجو. چوري ڇني آهيان، يتيم آهيان، مون کي لنگهڻ ڇوڙائجا، مون کي کاڌو کارائجو. جوڳيء ڪو ويس ڪري، منهنجي سگهڙي سار لهي جا، اهو جوڳيء ڪو ويس ڪري، منهنجي جلدي ڪا خبرگيري ڪجو. مون تان وڙ وڃايو، مون ته اخلاق وڃايو، ائين ڪو پنهنجو وڙ ڪري جا، ائين ڪو پنهنجو احسان ڪجو. آرياڻي عبداللطيف چئي، وهلڙي وهر ڪري جا، اي آرياڻي، اي پنهون، عبداللطيف شاهه صاحب ٿو چئي، وهلڙي جلدي ڪا وهر ڪا مدد ڪجو، ڪري جا. والله اعلم.